ما جري وا غوبلو انغا اهو وحنا ما غوسن كرا ما نا تارين كرا ادنا لا حد ما يا انغا جورا انغا نسومر وا markii ugu horeysay ee uu soo baxo wajiga runta ah ee Soomaaliya soo raaci arintaasi maanta waxaan leeyahay ilaa bishii January 2 madaxweynaha Soomaaliya Hassan Sheikh wuxuu hadlay in ka badan 200 jeer ka badan buuxa maalin qura ma lidin وحول او قف او قرن مدينة كو او شرفت سومالات كو او هدي سومالي بلاي هذا ما قعوا وداقنا او دارل بدا بان وام ميرا بدا بنكرت قرن هاي انا اسو قولين ايو مالو والبقر الله ما اوران كرو لما انتت كا سومالي تشوغ ارنتا وارن اسو هشيي او لو سو ديبي والغايا وا ان بدا نكو رحصت هاي لكن قف عقل استامي هاي ارن او كوكع كرما sababtoo ah anuu maalintii arrintaas soo saxayay Hargeysa ibid airport markaa ka hadlay Xasan waanu sheegay Xasan waxa uu hadlay insha Allah qeyrinaysa waxa weeye anigu asaaxo taas waxay ka dhigantahay adiga oo la yiraahdo anigu gurigaaga aan ku maamulo hebelo gurigaaga ana ku maamulay adduunka wax dhacayna maaha Soomaalila waxa isku tiraahdo maaha wax la qaadan karana ma sharciyada aanu arintaa ku soo faragelinayna maalinta halkaas ka sheegay idinna haddii aad ka akhridaan google yimaro buu arkaysaa laba dowlad istaagay baynu hay dowladdii reer xis way duntay sodo saanu kala maqanahay laba dowlad kala jaadaynu hay waa maxay ana ku maamulay mahad kirsidan hawada laga qaadanay qodob ka labada xasan waxaan leeyahay laba halba iska daa horta calaacalka badan iska daa قفك بناء أدمك على الكوال لو قبضي يلا على عشوه لبا نفتها فرا نغونه وحانا دي يالي كريلين مرول بها شيء وحاد ليه ضحي سومالي الآن بدي إذا أنا حكم علي سومر حداد حكم تمية تبادي حصل شيخو هرقي سمر باتوكتي مقام باتوكتي adoo qaxootiga joogtay markii uu ka socday dagaalkii ugu weynaa ugu adka Hargeysa halkeena joogtay sanado adiga reerkaaga carruurtaada saga dariga Hargeysa oo dhexda carruurtaada maxaad markaa ulada ana ku xuma maxaad markaa halkan ugu orowgay markaa adduunka leedahay aan la ii anaga halay soo maro haddii lagu soo maro xageed geeraysa waa xagee xagga xukuumadda geeraysa ما يسكهو بتاعه قرادر إنا الحكومة تاعه دقو أدقين كرتو رم بينو سو شاقرنا حتى بقى قيلة دين كوين أدوك أدكو رير ريسو أنا حكومة على إيدي بي نفتها فرباتي إنتي أود لكو أكو قو آن كان يأمو يغن وان فرينيا وان كو قعلو فرينيا qofka hadlaya haddu laba qof yahay waa mushkil weyn marka aad leedahay Soomaali waan ilaalinayaa oo badda Soomaaliad baan ilaalinayaa oo waan u turayaa oo waa dadka kan haya wariyale xasaro adiga ku kulamiski diyaaradii Hargeysa markay garaacaysay ee agoonta iyo islaanta waayeelka aad iyagoo dariiq maraayo qaxay oo ka carreey diyaaradda la daba joogay oo markaa miya kan xasan soo jacleeyda Soomaalida Soomaalida hal qof un baa abaal loo haya oo arinta diiday oo maanta wuxuu jiraa maqlaya waa Duuliye Axmed ninka diyaaradda ka baxay raggii kale ee arinta afahaan wax ka yiri waa dhisana la xirtay waa la yaqaan Sheekh Abu Kursuliya kamid aha Hargeysa kulli toolka lagu was rag badan baa kamid aha ka hadlay arinta waa la haya taariikhda abaalkood bari ya xagee joogtay nuweyn baa lahay jaamacada wax ka dhiga maxaad ka tiri Soomaaliland maxaad u tiri qaxootaad oo ugu timid waa ku haynay waad ku dhaqantay hanti baad ku leedahay halka shirkada ku jirta kuwaad bariga halka waa soo saartay warjoog laguma oran
حصل بأحوال واحد كله ولو واضح هذا الكي يدل كان كل هذا ما أنت تلك أحمر هذا كده شيء إنك ها رئيس وانا ذلك هذا كده شيء قدر تيسو هذا كفر هذا وما قبلنا إلى المير ير هي قار كلا كتبين وما قبلنا إن ماذا الله حري أولي ما قدر هذا وحوي أنا كديري أنا كوجر قاضية أنا كوجو أمري واضبت أو واضجي تسبر على مهما بدش كوي استجا أسوأ جرب ذي إلا شقيرة يي إلا هاي بتاعها كوي نواد حدا واحد ليه قدم بيلا حصلوا وتركوا قرار هذا كوي طالع هذا جذب تانا هذا دش على صارت حتى كوي حرة تا هل كان صفر رافيا وحن أدوية ذر وشيجي سومال الآن حسن ضد وعالم كده عسي ومرة كده ده وحوي سومال اللي هدي أي إثيوبيا اعترافان وح كرو كعايا ودليل قاضي يا الشباب مدة ده الشباب أي كده يلا مسك كونفر واتشوفت هذا رد قال بعد كله شفتي قرن مايو سببته الشباب أي أكر لي سمر كأي سومالا اعترافش سومالا بركة اعترافش حوج كو جرجارة أو وحي أرجع حساب الله ضيع الله ما وأدون كنا بدك دورا وين غورن سا هالكو ولا يجي سنين وح أنا القوانين بنتي أدون كأول شيء الشباب وان رمي وان كفر حشي خب الله يسيو هو كله بسي اسكي على الشباب أراد سومال الآن الشباب ولا ضغطها بحثوا ورثي هرجيسي ورثي لكن إلهي ما هديت كذا أو نعب بحرق حساه سيد دستور كي يقرن ولي إلهي نغمو فين أو مر والبا وانسك عابنا شركوا أنت أبغى حاجة أقوم كاتب هذا كونفورم أنا كاتب هذا شباب قول كانوا قد يكاوا كانوا حوي حداد كدور سقول كنا بض حداد لا هي وحن دور إن قبل كنا بض نقول قبل كنا بض وحن قرا يا مركو وحوضي شو دولو ديس كاشدان سساحة في نما سوري حقلان دوتنا باعوش لبوشا وراد إتوبيا الوسا هو نستولي ترى عدد لا هي إتوبيا ترى لقسي هي شوهر ديال كذب سوقارين لما ديال بانعي لا فريح ذكي بوها مدنات صدوية تواتنكي حسنو ما يسوق قارن مدنا ولا يسكي وحو كل عاي ولابد دا قال بحو قود كل عاي سومالي لان ما قالوا حد اللي بربري حديتها عيدا كالعريد كيسا حديتها داوي عيسى حديتها قاديد كي داد كارنا ها سومالي لان ورن دا قال هو قال لكن قاري تيو هري تيو هري مدنا مو قرين دا قال داد كالكا تيو كو يري كوين دا قال كي سوين تيو كي وغد قرين حق هي الدمر كمان كان كدمر كان يس يبرع يجبر يبتشوجا وتشاري دول بربرية به يبرع به يقابل يقع حي وحي هاي عيد ماذا كل أفر يعطيك الساعة ناوع يهوشيس يعصب صلاة الله هاي يقول هذا قريه لور رئين ناوع تك هاي بها قال لك هو وين بن أو غوي خاف يعيد الله أوري هذه الأدرس كي قلي وحي هايان سومالنا الدنيا مر على السدود اللي بتشتو خوش كي يتشر من كاس كوب نواح سيره أكول على روي مرنك كأبو إنا وقول يكوف إنجليز كا يو كي إم كي ورس عطا تي أيرلن تذكر وي كهر مرة حل بال هذا لوش غير مركا إثيوبيا حدي لرب معامره وبعمش اللي سوي دارسده ولا ولا روبه وانت قبل كنا بدو كهري تذكر حيران وعلى هذا أبو حي واستري يا حمر سمين مايا حتى دي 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 ديجان يا حتى أيه جوربا حسن أخرى إجا أضوضة يا قيرة كاي ليسة مدنا كاس عمس وحد كم شهر سته والفرين يا بيس كارس يعني إثيوبيا وحنا كقبل مس هذا هو دي عبض كرسلسة وحنا كودرية تا عركوا ويسعونسة
وكتشوتنا ديارة فريدة ويغريك سومالي لاندت كذا وحالي هاي ما انت حسن وكعدد حسنو اما مصارو ويرو اما تركيشيس لقل كبش كبش تاسميركو قيرميس وحاند فرينا وحبادتا كوريرين سومالي لاندو حالي حسن وعلي قريب اي وحبه رجيسرين ذلك نهرين ومرين وعشيكتنا وانا وضعنا والسلام عليكم ورحمة الله وبركاته.